کیچ ءِ بیورو چیف ماجد صمد ءَ گوں ہمراہداری کنگ ءَ، ماجد صمد ءَ گوں گپ جنیں۔ جی ماجد صمد، حال اش انگیں کہ نبیل قادر ءَ وتا پاہو داتگ ءُ وتکشی کتگ، اے بابت ءَ چے حال تئی گورا استاں؟ جی رحمان جان، اے ضلع کیچ ءِ تحصیل تمپ ءِ دمگ نظر آباد ءَ مرچی صبح ءِ ٹیم ءَ بیلا کہ حال اتکگ کہ نبیل قادر بخش ولد رسول بخش ءَ آئی ءَ وتارا لوگ ءِ پنکھا گوں درنجتا ءُ وتکشی کتا۔ نبیل قادر بلوچی زبان ءِ یک ہندی گلوکارے، بلے گریبی ءُ بدبختی ءَ چہ نشہ ءِ آماچ بوتا ءُ پمیشکا نشہ ءِ آماچ بوتا، نشہ ءِ سوب ءَ چہ آئی ءِ دماغ ءُ نفسیاتی ءِ جاورحالانی تہا بھی کپتا۔ لوگا وت وت سرا اڑتگ۔ ءُ نبیل ءِ جند ءِ عمر کساس 32، 33 سال بیتیں۔ گلوکاری ءِ پڑ ءِ تہا بوتا، یہ ازم ءِ تہا بوتا، سے یا چار آئی ءِ کیسٹ ہم شتا مارکیٹ ءَ اتکگاں۔ ءُ مزن عید ءَ چہ وتا آئی ہم دگہ ہم کیسٹ ءُ اے یکشلا نادراہی، نشہ ءِ سبب ءَ چہ نشہ ءِ نادراہی ءِ آماچ بوتا۔ دگہ یک نامداریں شاعرے آئی ءِ شعر ءَ علاج کتا، بلے علاج ءَ چہ پد ءُ اے نشہ ءِ سبب ءَ چہ آئی ءِ ذہن ءُ اچھا، ماجد صمد، اے بلوچ راج ءِ یک مزنیں المیہ اے کہ وہدے کہ راج ءِ کہ استنا چوشیں ازمکار یا گشندہ یا دگہ چیز یا نادراہی آماچ باں یا بدیں روچاں آ جنجال باں، گڑا باید انت کہ گورنمنٹ ءُ لس مہلوک آئی ءِ کہ استنا مدد ءُ کمک ءَ بکن ءُ جنجالاں بکشی۔ چوشیں حوالہ ءَ چہ نبیل قادر ءِ گما چوشیں مدد ءُ کمکی بابت ءَ گامگیج زورگ بوتگ یا اناں بس اے وت وڑا انچو کہ استنا بوتا، یلہ بوتا؟ جی، ایشی کہ مئے بلوچ راج ءِ اے بدبختی کہ ادا وتی زبان ءَ زندگ دارگ ءِ واستا گشندہ وتی ازم ءَ پدر کناں، شاعراں وتی ازم ءَ پدر کناں، اے پڑ ءِ توکا چہ کاینت۔ بلے وھدے کہ شعر شاعری ءِ پڑ ءِ توکا کاہاں یا کہ گشندہی ءِ پڑ ءِ توکا کاہاں، وتی کوشش کناں کہ مئے راجی کہ زبان کہ است آ زندگ بہ بیتیں۔ بلے اے وھدے کہ اے پڑ ءِ توکا کاہاں، سوب ءَ چہ او ای شریں شمیں وڑیا وتی پڑ ءِ حوالہ ءَ دلگوشی دات نہ کناں۔ پدا وھدے کہ لوگ ءِ معاملات بنتیں، لوگ ءَ مالی جاورانی تہا کپنت، ہمیشکا پریشان بوتے، پریشانی سوب ءَ چہ نشہ ءِ نیمگ ءَ چہ رونتیں۔ بلے سرکار ءِ نیمگ ءَ چہ اے وڑیں اکیڈمی جوڑ کنگ نہ بوتا، اے وڑیں ادارہ جوڑ کنگ نہ بوتا، تنی وتی کہ ہرچی کہ شاعر کہ استاں، گشندہ استاں کہ آ زبان ءِ ہزمت کنگا انت، آیانا شریں وڑیا مالی کمک کنگ بہ بیتیں، دانکہ آ سلکاری نیمگا چہ، نشہ ءِ سلکاری نیمگا چہ مرونت۔ بالکل۔ چونکہ ماجد صمد، گوشگ بی کہ نبیل قادر ہما گلوکارانی گشندانی سرپا ہوار بوتگ کہ آئی ءِ توار وش بوتگ ءُ تیزی ءَ گوں گوشن نوجوان نسل ءِ تہا نامدار بوان بوتگ اور مروچی بدبختی ءَ چہ اے سلکاری نشہ سلیں بدیں کہ استنا عادت ءَ آئی ءَ را خود وتکشی ءَ لاچار کو۔ جی، نبیل جند یک باز آئی ءِ ایوکا یک شریں گشندہ ءِ ہوریا یک آ شر یک انسانے بوتا۔ آئی ءِ دمگ ءِ چی کہ مردم استاں، سنگت گوشاں کہ آ شریں مردمے بوتا، مئے گوما نشتا حال احوالے کتا۔ چونکہ آ مالی جاورانی تہا بوتا، مالی جاورانی سوب ءَ چہ آ نشہ ءِ نیمگ ءَ چہ کپتا، ظاہر ہے نشہ یک انچیں چیزے انسان ءَ بازیں سلکاری نیمگا چہ بارت۔ بالکل، ماجد صمد، شمارا یک نبیل قادر نہ، ایشی ابید بلوچی راج ءِ مزن نامیں گشندہ سبزل سامیگ ہم اے روچاں بدیں جاوراں دچار انت ءُ آئی ءِ گامگیج ءِ واستہ چہ باید انت کہ گورنمنٹ کہ استنا دیما بئیت ءُ چو مبی کہ باندا پدا ما ءُ شما کہ استنا موت بجنیں۔ جی بالکل، تو راست گوشت۔ ایشی کہ سبزل سامگی یک مزنیں نامے، ما زی سبزل سامگی کرا آئی لوگا شتگیں، آئی جند یا جاورال دیستگاں، ما سک باز دلپدرد بوتگیں۔ آ گوشگائیں کہ من یہ مالی جاورال سک باز ہراباں، ما یہ انٹرویو کتا، دیما وشا انشاءاللہ انشاءاللہ۔ اگاں منی مالی کمک کنگ نہ بوتا، منی چک کہ ہستاں، آیانی یک سرکار نیمگا چہ کم از کم روزگارے دیگ ببیتیں تاکہ منی چکانی عاقبت شر ببی۔ آئی ہمے گپا گوشتگ کہ منی دگہ یک جنکیں چکے ہستیں، تعلیم وانگا ایں، شریں ذہنی آئی ہستیں، بلے اگاں آئی ءَ را اسکالرشپ دیگ ببیتیں تاکہ آ شریں تعلیمی در ببارتیں و آئی ءَ بازیں گلگ کتاں گوں سرکار و گوں وتی چکے دے جاگیر بوتگاں گوشتگیں۔ و آئی ءَ باز، ما آئی ءِ حالت ءَ را دیست، آ باز دلپدردیں حالت، انچو کہ مزن نامیں بلوچ راج ءَ را یک گشندہ ئے ہستیں۔ بالکل، باید انت کہ سرکار و زرداریں مردم اے نیمگا حیال گور بکناں، چون مبی کہ باندا ما شما درست کہ استیں نا ما موتکی جاوراں بہ بئیں اور ما دلپدردی درشان کنگ بہ بئیں۔ مارا چوشیں کہ استیں نا راجی مردم رکینگ لوٹاں۔ باز باز منتوار ماجد صمد، تو مارا اپڈیٹ کو نبیل قادر ءِ بیرانی سرا، منتوار۔